سلام بینندگان عزیز، خبرهای تازه تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی منظورتان میکنیم. عبدالله اشرف هستم همراهتان. امروز سه‌شنبه 14 سپتامبر. حالا مرور میکنیم به سرخطی موضوعهای برنامه امروز. تاجیکستان از سخنان جو بایدن رنجید. وزارت کارهای خارجه تاجیکستان به سفیر آمریکا یادداشت اعتراضی یا نوت سپرید. مگر کووید از تاجیکستان گم شد؟ وزارت تندرستی تاجیکستان اعلان کرد که هیچ حالت سرایت کرونا ویروس را ثبت نکرده است. کارشناسان به این گفته شبهه دارند. ما از طبق نقشه چرابینی در یک روز از 750 تا 1200 نفر شهروندان رو به همین ایمنیزاسیون فرا میگیریم. 4 آشیانه برای بیماران روحی سازگار نیست. طبیبان شفاخانه بیماری‌های روحی کلاب میگویند بینایی نو برای معالجه چنین بیماران خطرناک است. بیماری روحی خودش نامه پرتوین از تریزا ایدار ایلیسنیسا در این کور بعد ما جوابگار میشیم. وزارت کارهای خارجه تاجیکستان امروز 14 سپتامبر به سفیر آمریکا در دوشنبه برای یک گفته جو بایدن یادداشت اعتراضی یا نوت سپرید. در خبری وزارت آمده است به دیپلمات آمریکایی جان مارک پومرشایم گفتند که حرفهای جو بایدن بر روحیه مناسبت‌های دوستانه و شریکی جوابگو نمی باشد. آزردگی حکومت تاجیکستان از این سخنان بایدن بود که روز 11 سپتامبر در ایالت پنسیلوانیا با اشاره به چسبیدن چند ساکن افغانستان به هواپیما گفت: مثلا اگر ما در تاجیکستان می بودیم و هواپیمای C-130 را می آوردیم و می گفتیم که هر کسی با ما هم پیمان هست سوار شود، باز هم آدمان در چرخ سمالیات می چسبیدند. در اظهارات وزارت گفته می شود تاجیکستان هوسمند پیشبرد رابطه‌های سودمند با ایالات متحده آمریکا در روحیه یاری و احترامی همدیگر است. سفارت آمریکا در دوشنبه در این رابطه هنوز واکنشی نکرده است. صدای اعتراضها به طالبان در تاجیکستان بلندتر می شود. گروهی از زنان و دختران افغان مقیم تاجیکستان این صبح در سفارت این کشور جمع شدند و علیه پاکستان و گروه طالبان شعار دادند. هرچند مقامات پاکستانی بارها دست داشتن خود در جنگ افغانستان را رد کردند، ولی برخی ها بر این باور ندارند. مولا رجب یوسفی و نگاره فضل‌الدین گزارش می‌دهند. این گروه زنان و دختران از آینده کشورشان نگرانند. آنها باور دارند که کشورشان را پاکستان اشغال کرده است، هرچند مقامات پاکستانی دخالت در امور افغانستان را رد می‌کنند. تنها طالب نیست، پاکستان اشغال کرده افغانستان با مهمات جنگیشان داخل افغانستان شدن. یک طلب دیگری تظاهرگران حمایت از جبهه مقاومت با رهبری احمد مسعود است. آنها از جامعه جهانی می‌خواهند که صدای آنها را شنود و حکومت طالبان را به رسمیت نشناسد. دلیل هراس از حکومت طالبان را یکی از شرکت‌داران نمایش چنین شرح داد: چون هیچ کس آزادی نداره، ما آزادی بیان نداره، ما نمیتونیم از حقوق خود دفاع کنیم. دو خانه که آزادی نباشه، گپ زدن نتونین، اونجا زندگی ممکن نیست. فکر کنید که شما در قبر هستین، تمام، فقط یک زنده هستین، نان میخورین، تمام. مقامات پاکستان همیشه حضور خود در افغانستان به خصوص حمله به دره پنجشیر را رد کردند، ولی این گروه زنان دختران افغان مقیم تاجیکستان باور دارند که محض دستگیری پاکستان باعث شده است که افغانستان به دست طالبان افتد. در آغاز قرار بود این نمایش اعتراضی در حوله سفارت برگزار شود، اما بعدا آن را به داخل بنا کوچاندند. یک مسئول سفارت به ما گفت سبب این بود که آرامی اطراف خللدار نشود. این گروه زنان و دختران امید دارند که صدایشان شنیده می شود، چون این اعتراض فعلا تنها کاری است که آنها می توانند علیه طالبان انجام دهند. گروهی که یک ماه پیش کابل را صاحب شد و گفت مقصدش آرامی افغانستان و خدمت به مردم است. و تا روز دیگر رهبران سازمان همکاری‌های شانگهای در دوشنبه جمع آمده وضع همسایه کشوری تاجیکستان را بررسی می‌کنند. چین و هند، قزاقستان و قرقیزستان، پاکستان، روسیه، تاجیکستان و ازبکستان که عضو سازمان هستند درباره عملکردهای مشترک و راه‌های آرام کردن افغانستان صحبت می‌کنند. همکارم خرامان بقازاده حالا با ما در استودیو است و از او می‌پرسم که چرا این جلسه حالا بسیار مهم است. خرامان، به فرق از جلسه های قبلی سازمان همکاری های شانگهای که با شعار
муштараки кишварҳои узв, яъне муқобила бо ҷудоиталабӣ, тундгароӣ ва терроризм баргузор мешуд, воқеан ҳам Абдулло ба назар мерасад, ки ин ҷаласаи хеле чолишбарангез барои тақрибан ҳама аъзои ин созмон хоҳад буд. Тақрибан ҳар узви ин созмон дар нисбати Толибон бархурд ва мавзеъгирии гуногун дорад. Агар Русия бо Толибон аз пеш муколамаро шурӯъ карда, ҳоло мегӯяд рафтори онҳоро мушоҳида ва баъдан қарор қабул хоҳад кард, Узбекистон аллакай гуфтааст, ки ба ҳамкорӣ бо Толибон омода аст. чин зоҳиран ба эҷоди ҳамкориҳои дипломатӣ бо Толибон омодагӣ мебинад. Покистонро пуштибони аслии Толибон меноманд. Дар муқобил Ҳинд аст, ки бо ҳамсояаш Покистон муносиботи мушкиле дорад ва Толибонро барои Деҳлӣ як хатари амниятӣ арзёбӣ мекунад ва ниҳоят Тоҷикистон. То ҳол ин кишвар қотеона як ҳарфро гуфтааст. Ба ҳеҷ сурат ҳукумати Толибонро қабул надорад ва эътироф намекунад. Бо назар доштаи ин ҳама, Абдулло, ба назар мерасад, ки дар таърихи 20-солаи фаъолияти созмон мисли имрӯз аъзои он ба ин андоза аз ҳам дур ва дар ихтилоф набуданд. خب روسیه و چین دو کشوری تاثیرگذار سازمانی همکاری‌های شانگهای هستند و ظاهراً موقعشان در رابطه با طالبان از هم دور نیست. آیا به نظر نمی رسد که محض این دو کشور حالا تلاش خواهند کرد که اختلافات در میان اعضای سازمان را در این بابند از بین برند؟ خرامان он гуна ки таҳлилгарон дар остонаи нишасти душанбе баён мекунанд, талоши асосӣ ҳам воқеан ба ҳамин самт хоҳад буд. Аксар онҳое ки аз масалан мавзеъгирии зоҳиран қотеи душанбе суҳбат мекунанд, чунин тахмин мекунанд, ки Тоҷикистон ба унвони як узви созмони ҳамкориҳои Шонҳой ва аз сӯи дигар баҳрабардори ёриҳои азими иқтисодиву низомии Русияву Чин ҳарфи ниҳоиро дар заминаи бархурд бо мақомдорони нав дар Афғонистони ҳамсоя дар ҳамоҳангӣ бо Москву Пекин хоҳад зад. Чизи муҳими дигар ё саволе ки ба қавли бархе таҳлилгарони ғарбӣ шояд посухаш аз ҷаласаҳои рӯзҳои панҷшанбеву ҷумъа дарёфт шавад, ин аст, ки то куҷо Чин дар ин ҷаласа ба қавле аз имтиҳони як лидери муҳими минтақаиву ҷаҳонӣ дар Авроосиё баромада метавонад. تشکر. همکارم خرامان بقازاده بود که درباره نشست سازمان همکاری‌های شانگهای صحبت می‌کرد. ضمناً همین حالا خبر رسید که ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه در یک صحبت تلفنی با امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان گفته است که بنابر گرفتار شدن اطرافیانش به کرونا ویروس نمی‌تواند بعد دوشنبه سفر کند و در این نشست‌های مهم آنلاینی شرکت می‌ورزد. وزارت تندرستی تاجیکستان اعلان کرد که از روز 12 سپتامبر این جانب یگان مورد گرفتاری ساکنان با کرونا ویروس را ثبت نکرده است. مقامات این حالت را به بیشتر ام شدن ساکنان وابسته دانستند. اما کارشناسان مستقل به ادعای مقامات با چشم شبهه می‌نگرند. تفصیلات این موضوع در گزارش همکارم علیشیر ظریفی از شهر دوشنبه. табибони дармонгоҳи 13 шаҳри Душанбе мегӯянд, дар як ҳафтаи ахир ягон мавриди гирифторӣ ба бемории COVID-19-ро сабт накардаанд. чунин коҳишро онҳо ба ҷараёни босуръати эмгузаронии зидди коронавирус рабт медиҳанд. мо аз тибқи нақшаи чорабинӣ дар як рӯз аз 750 то 1200 нафар шаҳрвандонро ба ҳамин иммунизатсия фаро мегирем. ба бовари комилӣ гуфта метавонам, ки рӯзҳои наздик мо ба пуррагӣ тамоми шаҳрвандонро ба ҳамин иммунизатсия фаро мегирем. ин дар ҳолест ки Тоҷикистон дар моҳи июн тақрибан аз нахустин ва камтарин кишварҳое буд, ки эми зидди ковидро барои сокинони аз 18 сола боло ҳатмӣ кард. ин қарор норозигиҳоро ҳам ба миён овард ва талаб карда шуд, ки эм бояд ихтиёрӣ бошад, вале бархе ҳам мегӯянд ба хотири ҳифзи саломатии худ ва дигарон довталабона эм гирифтанд. ха гуфтанд ки барои худтон вай кардан, эҳтиёт кардан, омадем задем, гирифтем вай. дар ҷомеаи Тоҷикистон сару садоҳо аз паёмадҳои нохуши эм барои саломатӣ пас аз эмкунӣ низ ба гӯш мерасад. бархе ҳам дар пайи ин сару садоҳо аз эмкунӣ ба муқобили COVID-19 худдорӣ мекунанд, вале масъулони маркази иммунопрофилактикии вазорати тандурустӣ паёмадҳои нохуш ба саломатӣ пас аз эмкуниро рад мекунанд.
ҳамагӣ аз шумораи шахсони иммунизация шуда ҳамагӣ 278 ҳолате ҳаст ки ба монанди ҳароратбаландӣ, дард дар ҷои тазриқ, дил беҳузурӣ дар баъзе ҳолатҳо ва дардмандии мушакҳо ба қайд гирифта шудааст ки ин ҳолатҳои муқаррарӣ буда дар дигар намуди ваксинаҳо ҳангоми қабул кардани ваксина чунин ҳолатҳо ба қайд гирифта мешавад ки ин ҳолатҳои муқаррарӣ ба ҳисоб мераванд. ин марказ хабар медиҳад ки шумораи умумии эмшудаҳо ба муқобили COVID-19 миёни сокинони аз 18 сола боло марзи 2 миллион нафарро гузаштааст. вазорати тандурустӣ ҳам дирӯз хабар додааст ки дар ин рӯз ягон нафар сироятшудаҳо ба COVID-19ро ба қайд нагирифтааст. аммо бархе ба ин омор ба шубҳа нигариста мегӯянд гирифторон ба коронавирус дар кишвар зиёд аст, вале барои табобат ба бемористонҳо муроҷиат намекунанд ва дар ҳеҷ ҷое ҳам сабт намешаванд. ضمناً با اطلاع وزارت تندرستی از زمان خروج این بیماری بیش از 17084 نفر با بیماری کووید 19 گرفتار شدند و 124 تن از آن هلاک گشتند. آماری که نه همه به درستی آن باور دارند. مقامات در شهر کولاب تاجیکستان تصمیم گرفتند شفاخانه بیماران روحی و بینای نو آن را به یک بینای نو کوچانند که 4 آشیانه است، اما طبیبان میگویند که بینای نو برای طبابت این گونه بیماران موافق نیست، چون برخی از بیماران میتوانند خود را از آشیانه های بالایی به زمین افکنند. چرا بیمارخانه روحی در کولاب نه جایی رفتن دارد و نه جایی ماندن؟ محمود جان رحمتزاده گزارش میدهد. پس این دیوارهای بلند بیماران روحی را طبابت میکنند. برای بعضی گرفتاران این دیوارها نیز هنگام فرار مانع نمی شود. از اینجا در یک ماه از 3 تا 5 بیمار فرار میکرده اند. به همین سبب و فرسودگی قرار است بیماران را به یک بیمارخانه 4 آشیانه نوساختی منطقوی کوچ دهند. آنهایی که در اینجا طبابت گرفته‌اند میگویند بینای 4 آشیانه از جهت امنیتی و سیرودن بودن مطابق به معیارهای یک شفاخانه بیماری‌های روانی نیست. با قول آنها خطر خود را پایان انداختن بیماران روانی و حمله آنها به بیماران دیگر شبهه وجود دارد. دم خوب خطا حس میکنی، دم ناخوب. لحظه که خطا ناراحت حس میکنی، ندانی که مثال که تو چندم اتاج داری، تو در کجایی، یا که در آسمان، در سما، یا که در زمین. ساختمان این بنا هنوز به انجام نرسیده است. فرق بین بینای نو از کهنه زیاد است. یکی دیواری بلند دارد، دیگری را پنجره کشیده اند. طبیبان بیمارستان میگویند ممکن است کاری آنها در شفاخانه نو مشکل تر شود. بیماری هست که بیماری روحی خودش نمیپرتوین از تریزا ایدار، ایلیسنیسا. چون پرتوفتن ممکنه. دایو کار باید ما جوابگار میشیم. کسایی را قد به قد میگیریم. در درونی وقت قد به قد گرفتن نمیشه قطعی بیماران. ما برای ما اینجا خوبه که جای تنج خوب. ترس طبیبان بعد زن و زنی 2 بیمار و کشته شدن یکی از آنها بیشتر شده است. حادثه آخرهای سال 2020 رخ داد. سرطبیب سابق و چند پرستار را برای بی‌اعتنایی جزا دادند. رهبریت بیمارستان پیش از کوچیدن به بیمارخانه نو به وزارت تندرستی نوشته است که شرایط بیمارخانه نو از جهت امنیتی برای بیماران روحی مطابق نیست. باید این مسئله صحبت کردیم. این مسئله رو پیشنهاد کردیم. بیمارستان و یا شفاخانه بیماری‌های روحی در کولاب سالهای 50 عصر گذشته ساخته شده است. در منطقه کولاب زیاده از 7000 بیماری روحی ثبت شده است. 58 نفرشان در شفاخانه طبابت میگیرند، چون شفاخانه در حال حاضر فقط تا 60 بیمار را قبول کرده میتواند. طبیبان میگویند منطقه بیشک به بیمارستان روحی احتیاج دارد، ولی با شرایط مطابق به نگهداشت بیمارانی که معامله با آنها و معالجهشان بسیار سخت است. محمود جان رحمتزاده، آزادی، کولاب. بیننده ارجمند، وقتی برنامه اخبار آزادی اینجا با پایان رسید. تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. خبر و گزارش‌های دیگر را در سامانه www.azadi.org میتوانید ببینید. گزارش‌های ویدیویی در صفحه آزادی ویدیو گذاشته شدند. تا ملاقات بعدی، خداحافظ.